پر هي اولاد به ڏني مان. ان جي ڪري نبي صاحب ته پوء نوجوانن کي خطاب ڪيو، نوجوان يا معشر الشباب، اي نوجوانن جي جماعت، من استطاع منڪم الباء، جي گهر هلائڻ جي طاقت اٿو ته پوء شادي ڪيو. گهر هلائڻ سمجهو ٿا يا بريڪ تان لت کڻڻ؟ ڪپڙا به وٺي آ، اٽو به پيرائي آ. بابا ٻيٺا آهي پوء تون پرڻي ڇا جي لاء؟ مان سلام ٿو ڪيان سائين عبدالغفور کي، خدا جو سنجراڻي برادريء کي دهل نه، ڳائڻا نه، ناچون نه، شراب نه. نڏي قاضي احمد شادي سڀ ٽيئي مان اچي گڏ ٿيا، حرام جو پئسو، شراب پي فيرنگ ڪيائون، ڇوڪرو گذاري ويو. مولائيء کي دعوت ۽ مولائيء کي سڄو ڇنو ئي خراب. اسان جي برادر جي شادي کوڙن جي اتي ڦير ڪيون، ٻه گهوٽا ٻئي ڀائر ٻئي ٿڏي تي مري ويا. خدا جي واسطي ائين نه ڪيو. اهڙين خوشين ۾ الله کي ناراض ٿا ڪيو. نه پيو شراب. پر توهان جو ڳوٺ ته ايڏو ڀلو آ جو سگريٽ به نه ٿا پيئن. خدا جي واسطي ڏسو هي سلام آهن بزرگن کي. اهڙو ماحول جوڙيو. شادي ٿئي نه قرآن جو واعظ نه رب به راضي ته محمد به راضي. نٿا جو سبحان الله. توهان سڀ عبدالغفور تي ڪاوڙيا ويٺا آهيو ته ملو ڇو گهرايو اٿئي؟ ملي کان سوا ڪم نه ٿيندو. ملي جي پر چڙهه. نبي سائين فرمايو چار آواز دنيا ۾ هوندا ته قيامت ايندي ڪانه. سبحان الله چئو ته ٻڌايان. وڙي وا عبدالغفور سنجراڻي. ته سلام اٿس سائين خدا جو قسم آ ههڙو جلسو منهنجي شاديء ۾ به ڪونه ٿيو ته به ههڙا پٽ ڪڍيا اٿم. يار سچ مون کان وئي ٿو وڃي مان ڇا ڪيان. سائين قمر هاڻي دعا گهران. سائين چي ٿو هاڻي ڪچي ۾ ٿو گاڏي لاهيان. اي خلق ته ڏس. الله الله چار آواز دنيا ۾ هوندا قيامت نه ايندي. ڪهڙا؟ هڪڙو قرآن جو آواز. هي خدا جو قسم بڙي واھ عبدالغفور ٻچڙن جي شادي به قرآن جي شان. هڪڙو قرآن چانڊيو سچ ٿو چوي، رب ڄاڻي قرآن ٿو بهشت اماڻي، ٿيندي روشن قبر سڀاڻي. ڏاڍيا نٿا چئو سبحان الله. هاڻي ته 21 نومبر تي سائين قاري گل محمد جو جلسو آ، ويهن ايڪڙن ۾ ڇنو پيو لڳي. دنيا کي خبر پئي ته پاڪستان ۾ سنڌ ۾ محمد جي قرآن جا عاشق آهن. نٿا چئو سبحان الله. قرآن جو آواز قيامت نه ايندي. هڪ بانگ جو آواز، بانگ نه اچي نه سنجراڻي پريشان ٿي ويندا ڪيو بانگ ڇو نه آئي آ، لائوڊ خراب آ، بجلي ڪونهي يا مولو گذاري ويو آ. بانگ بانگ. اسان جي ڪراچي حيدرآباد ۾ ته هاڻي مايون پهريون ٻار ڇو ڄڻن. برڪت سچ چئو سبحان. مال مون کي ٿو ملي سڙو توهان ڇا لاء. مايون پهريون ٻار ڄڻين ٿيون ٿڃ ئي نه ٿيون پيارين ڇو چي منهنجي سيٽنگ خراب ٿي. هلڙي ماسي چپران ٻڪريء جو کير بوتل ۾ وجهي مٿان نپل چاڙهي ننڍڙي ٻار کي ٻار سان به تانڌلي جي ڄمڻ سان ٻڪريء جو کير پيئندو اهو پيء کي پٽڪا ٻڌائيندو. پوء ڀڳا بيٺا آهن سائين قمر تعويذ ڏي ڇوڪري کي ڳيچيء ۾ ٻڌان تعويذ نه ٻڌ ٽريڪٽر جي ڪيڻ ٻڌيس. هٿ سان ته تو ڇوري جو ٻيڙو ٻوڙيو آ. جلد مولا ڳوٺن جي پارت اٿئي. دعا مان ڪيان ٿو باقي مڙسي پاڻ ڪجو. گهوٽ به هيرا آهن خدا جو قسم الله ۽ ٽيم به اهو اٿو شاديء جو. اسان جا ڇورا موبائلون ڏسي قرآن جو آواز قيامت ۾ ايندي، بانگ جو آواز. اهڙي واهه عبدالغفور ههڙي ڇني ۾ قرآن جو واعظ دنيا کي پيغام آ ته اسان جي ٻچن جي خوشي محمد جي قرآن. اڙي عبدالرزاق دعا ڪيو الله هن جي روزي ۾ به برڪت ڏي. پمپ به ڀلو، هوٽل به ڀلو، وري مسجد به ڀلي، وري باٿروم به ڀلا. الله نه ته هاڻي مان ڪراچي ويس لس ٻيلي جلسي جي باٿ روم مان نڪتم همراهه در تي ويٺو ڪرسي 100 روپيا ڏي اڙي مان ڪهڙا سموسا کائي آيو آهيان. وري بحث ڪيو مان 120 ڏي مهانگائي ٿي وئي آهي پيٽرول چڙهي ويو 100 مان ڏنا پيٽرول. هوٽل ۾ برڪت پئي ليٽرين جا پيسا. اهو هوٽلن وارن کي سمجهايو ته مسافرن کان ڦريو مون کان ڪونه ڦرندي هو لاڙڪاڻي ڌاڙيلن مون کي به نه ڇڏيو. ڀائو راشد مون کي چيو ڌاڙيل جو بيٺا ته تو گاڏي ڇو بيهاري؟ مون چيو مون سمجهيو سيلفي ڪڍائيندا. ڦري جيڪب آباد به ٽپي آ، پوء صوبيدار پڇي پيو سائين گهڻا ڄڻا ها؟ مون کي پيا ڦرن مان ڳڻيان پيو ته گهڻا ڄڻا. وري ٻيو جمعدار سائين ڪپڙا ڪهڙي رنگ جا؟ مون کي هتي گليشن پئي آ، منهنجو مٽ پيو وهي مان ڪپڙن جو ڪلر. قرآن جو آواز قيامت نه ايندي، بانگ جو آواز قيامت نه، سبحان الله جو ته ٻڌايان. لبيڪ جو آواز لبيڪ لبيڪ اللهم لبيڪ لا شريڪ لڪ لبيڪ ان الحمد والنعمت لک والملک لا شريڪ لک. اهو الله جي عاشقن جو آواز اٿو. نٿا چئو سبحان الله. الله سان عشق لڳيو نه هلو حج تي. ڪڪڙن سان عشق لڳيو نه هلو ميلي تي. آ چاوا. هاڻي ته سائين ڪوڪڙي ڪڪڙن کي باداميون ٿا کارائن. ڪڪڙن کي پڙين کي نٿو کارائين. چوٿون بسم الله جو آواز. پوڙهين پڙهين ڪتاب ته به حرف مڙئي هيڪ، جي نيت هجئي نيڪ ته بسم الله ئي بس. دعا ڪيو الله هن کوٽن جي نڪاح کي عرش تي قبول فرمائي. اللهم لک الحمد كله ولک الشکر كله وعليک البلاغ. لا اله الا الله الحليم الڪريم سبحان الله رب العرش العظيم نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك اي الله جيڪي به عبدالغفور جي دعوت تي آيا الله رسول جي ڳالهه ٻڌو حاضري ڀرايون اي الله سڀني جي حاضري قبول اي الله اسان سڀني کي ٻچن جون خوشيون نصيب ڪر اي الله جي عبدالغفور جي ٻچڙن کي گهوٽ ڪيو ٿي محمد اسامه کي ڀائو جواد کي الله اسان جي ٻچن کي به گهوٽ بنا اي الله اسان کي به شريعت محمد جي مطابق پروگرام ڪرڻ جي توفيق اي الله جي تو آدم عليه السلام ۽ اما حوا سائڻ جي درميان محبت پيدا ڪئي ايهن جوڙن جي درميان محبت پيدا فرما اي الله جي تو ابراهيم عليه السلام ۽ اما. مان هاجره سان جي درميان محبت پيدا ڪئي، انهن جوڙن جي درميان محبت پيدا فرما. جي اسان جي نبي عليه السلام ۽ امهات المؤمنين جي درميان محبت پيدا ڪئي. مولا جي سهڻي علي رضي الله، اما خاتون جنت سان، مولا انهن ڀلن نڪاحن جي صدقي محمد اسامه جي نڪاح کي، ڀائو جواد جي نڪاح عرش تي قبول فرما، ان جي نڪاح کي حضور جي امت جي وڌڻ جو ذريعو بناء. اي الله اي الله هنن کي به بختن وارو بناء، هن جي راڻين کي به بختن وارو بناء. حاسدن جي حسد کان بچاء، ويرين جي وير کان بچاء، غلط نگاهن کان بچاء. اي الله هنن جوڙن کي خير تي اتفاق نصيب فرما. منهنجا مولا ڳوٺ قائم سنجراڻي کي دين سان آباد ڪر، قرآن سان آباد ڪر. يا الله سائين قمر دين وارن ويچارن وڏي محنت سان، همت سان، جذبي سان هن بدعتن مان جان ڇڏائي، ڳائڻ وڄائڻ مان، شرابن مان، ڏاڍ. اي الله، اي الله، اسان کي خوشيء ۾ غميء ۾ پنهنجي نبيء جو طريقو نصيب ڪر، جنهن نبيء جو ڪلمو نصيب ڪيو اٿئي منهنجا مولا، اسان جي بيمارن کي شفا ڏي. مولا اسان جي بيمارن کي ايوب عليه السلام جي شفا جي صدقي شفا. اي الله جيڪي توکي پيارا ٿيندا انهن جي بخشش ڪر، ان جي قبرن کي جنت جو باغ بناء، ان جي روحن کي راحت نصيب. اي الله اسان جي نياڻين پٽن جا نصيب ڀلا ڪر. الله اسان جي حلال ۾ برڪت ڏي، حرام کان بچاء. اي الله ڪيڏو مجمعو آيو آ. سڀني جي دعا کي قبول فرما. اي الله سڀني کي ٻچن جون خوشيون ائين نصيب ڪر جيئن عبدالغفور کي نصيب. الله اسان جي شنن کي ڳائڻ کان، وڄائڻ کان، دولن کان، شرابن کان، ناچڻ کان مولا بچاء. اسان کي شادين ۾ به سهڻي نبي جا طريقا نصيب فرما. اسان کي مڪي مديني جو مسافر بنا. اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد بلد محمد کما صلیت علی ابراهیم. منهنجا مولا خوش نصيب آهن گهوٽ جن جي شاديء ۾ قرآن جو واعظ ٿيو. خوش نصيب آهن اهي ڀاڳن ڀريون نياڻيون جن جي سنت نڪاح جي موقعي تي واعظ ٿيو. اي الله اي الله سڄي ڳوٺ ۾ اها ئي منهنجا ڪريم رب سهڻي نبي جا طريقا نصيب فرما. سبحان ربک رب العزت عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين. آمين لا اله الا الله محمد رسول الله صلي الله. الله پاڪ توهان سڀني جو ويهڻ ٻڌڻ پنهنجي بارگاھ ۾ قبول فرمائي.